أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇئى نىكاھدا بولغان، يەنى نىكاھ قىلىشقا بولغان مەقسەت ۋە غايە، يەنى ھېكمەت نېمە؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز ئىنشائاللا. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە مەسىلىلەر بار، بۇنىڭكى نىكاھقا ئالاقىدار. يەنى بۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز، يەنى ئىسلام دىنىمىز نېمە دەپ قارايدۇ؟ ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە بىزنىڭكى نىكاھ دېگەن نېمە؟ نىكاھنىڭكى لۇغەت ۋە شەرئىي مەنىسى نېمە؟ نېمە ئۈچۈن بۇ نىكاھدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى مانا بۇنداق بولىدۇ دېگەن مەزمۇندا مانا توختالغان ئىدۇق. ھازىر ئەمدى بۇ نىكاھ بولمىسا بولمايدىغان بولدى. چۈنكى ئاللا تائالا ئىنسان ئەمەس، ئىنساندىن باشقا ھەر قانداق جانلىقلارنىڭكى ئۆزىنى، يەنى مەۋجۇدات بولغان نەرسىنىڭكى ئۆزىنى مانا بىر ئەر، يەنى جۈپ، يەنى بىر كىشى، يەنى ئىككى نەرسە جۈپ قىلىپ مۇشۇنداق ياراتقانلىقىنىڭكى ئۈستىدە مانا توختالغان ئىدۇق. ئەمدى بۇنىڭغا قارىغان ۋاقتى ئۆزىدە جەزمەن مانا ئىنساندىن ئىبارەت بولغان بۇ كائىناتتىكى ئەڭ ئۇلۇغ، يەنى مەخلۇق بۇ ئەمدى. ئەمدى ئۇلۇغ مەخلۇق بولغاندىن كېيىن مۇشۇ كائىناتتىكى بارلىق نەرسىلەرنىڭكى ھەممىنى ئاللا تائالا ئىنسان ئۈچۈن يا بىۋاسىتە، يا ۋاسىتىلىك ھالەتتە مۇشۇنداق خىزمەت قىلدۇرغان. خىزمەت قىلىدىغان بولغاندىن كېيىن، مانا بۇ كائىناتنىڭكى ئىچىدىكى ئەڭ مۇھىم بولغان بىر جىسىم، يەنى ماددا بۇ يەر شارى. يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ يەر شارىنى ئاللا تائالا مانا ئىنسانلارغا مانا ئۆزىگە ۋاكالىتەن، يەنى باشقۇرۇش ھوقۇقىنى مانا بەرگەن. يەنى مېنىڭ ئورنۇمغا سەن ھەرقايسىڭلار سىلەر مۇشۇ يەردە ياشاپ، مۇشۇ يەرنى باشقۇرۇپ، ئۆزۈڭلارنىڭكى ھاياتىنى مۇشۇنداق داۋاملاشتۇرۇڭلار دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلغان. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا جەزمەن بۇنىڭدا بىر ھېكمەت، بىر سەۋەب بار. ھەم شۇنىڭدەك بۇ مەخلۇقنىڭكى ئۆزىنى مۇشۇنچىۋالا كاتتا نەرسىلەرنىڭكى ئۆزىنى ھەممىسى دېگۈدەك ھەممە نەرسە خىزمەتكە سالغاندىن كېيىن، جەزمەن بۇلىنىڭكى بىر جۈپلىشىش، يەنى نىكاھلىشىشتىن ئىبارەت بولغان، جەزمەن بۇ نەرسىنىڭكى بىر قانۇن ۋە تۈزۈمىچۇ بولىدۇ. مانا بۇنىڭغا قارىتا شۇڭا ئىسلام دىنىمىز نىكاھنىڭكى قانۇندىن ئىبارەت بولغان، مانا بۇ ئالاھىدە قانۇننىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللاھدا ئالاھىدىچۇ نېمە قىلغان؟ بۇنى ئاللا ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە تەكىتلىگەن. ئەمدى نىكاھ قىلىشتىكى مەقسەت، بىز ئەمدى جەمئىيەتتە مانا قىز بالا چوڭىيىپ قالدى، ئوغۇل بالا چوڭىيىپ قالدى، بويغا يېتىپ قالدى، يەنە بالاغەت يەتتى، ئەمدى توي قىلمىسا بولمايدۇ دەپ، مانا مۇشۇ سەۋەبتىن تويچۇ قىلىپ قويىمىز. ئەمدى بۇ يەردە مەقسەت، يەنى يېقىن كەلگەن چوڭىيىپ قالغاندىن كېيىن زادى ئىككىسى بىر يەرگە كەلمىسە بولمايدۇ. چۈنكى بالاغەت يەتتى دېگەن گەپنىڭكى ئۆزى مەيلى قىز بولسۇن، مەيلى ئوغۇل بالا بولسۇن، يەنى شۇ ئىككىيلەننىڭكى ئىككىسى بىر يەرگە كىرىپ، جەزمەن ئىككىسىنىڭكى بىر-بىرسىگە بولغان ئېھتىياجىنى قاملاشتىن ئىبارەت بولغان. ئوغۇل بالا ۋە قىز بالىنىڭكى ۋۇجۇدىدا چىقمىسا بولمايدىغان نەرسىنىڭكى ئۆزى چىقىشقا تەييار بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ، بالاغەت يەتتى دېگەن گەپ. يەنى ئوغۇل بالىنىڭكى، يەنى بالاغەت يەتتى دېگەن گەپ، يەنى ئۇ ئوغۇل بالىنىڭكى ئۆزىدىن بىر مەنى چىقتى دېگەن گەپ ئەمدى. قىز بالىنىڭكى ئۆزىدىن ھەم ئادەت كۆردى ۋە ئۇنىڭغا نىسبەتەن ئەگەر نېمە بولغان بولسا، ئۇ قىز بالىدىنمۇ، يەنى شۇنداق، يەنى تۇخۇم بىر نەرسە، يەنى چىقاردى، يەنى مەنى دېگەن مۇنداق گەپ بولدى. بۇنىڭ بىلەن مانا ئىككىيلەننىڭكى ئۆزى رەسمىي بىر-بىرسىگە مانا يېقىن بولۇپ، مۇشۇنداق ئۆتكەن ۋاقتى ئۆزىدە ئىككىسىدىكى بولغان مۇشۇنداق ئالاھىدىلىكتە بىر-بىرسىدىن پايدىلىنىش سالاھىيىتىگە يېتىپ، پىشىپ يېتىلدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئالدى بىلەن مۇشۇنى كۆزدە تۇتىمىز. توغرا. بۇ نىكاھ قىلىشتىكى، مانا ئەر-ئايالنىڭكى، قىز-ئوغۇللارنىڭكى نىكاھ قىلىشتىكى مەقسەتلەرنىڭكى بىرسىچۇ بۇ. بۇنىڭكى ئاساس مەقسەت بىز ھازىر دېگەندەك، ئاللا تائالا ئىنسانلارنى مانا بۇ يەر شارىدىن ئىبارەت بولغان بارلىق نەرسىلەرنىڭكى ئۆزىنى ئىنسانغا خىزمەت قىلدۇرغان بولغاندىكىن، بۇ ئىلاھىي ھېكمەت بۇ ئىنسانغا مۇشۇنچىۋالا كائىناتنى، مۇشۇنچىۋالا مەۋجۇداتنى خىزمەت قىلدۇرغاندىكىن، جەزمەن بۇ ئىنساندىن ئىبارەت بولغان بۇ مەخلۇق داۋاملىشىشى كېرەك. قاچانكى مانا بۇ كائىنات، مانا خىزمەت قىلىدىغان نەرسە خادىم بولغاندىكى كائىناتنىڭكى ئۆزى، مەخدۇم بولغان نەرسىنىڭكى ئۆزى خىزمەت قىلىدىغان، قىلىنىدىغان نەرسىمۇ يەنە داۋاملىشىشى كېرەك. مانا بۇ داۋاملىشىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ ئۆزىنىڭكى يەنە كەلگۈسىدىكى بولغان، ئۆزىگە ئوخشايدىغان بىر نەسلە، يەنى پەرزەنتىنى بارلىققا ئەكېلىش كېرەك. مانا مۇشۇنداق نەسىل قالدۇرۇش ئارقىلىق مانا ئاللا قانداق قىلىدۇ؟ ئىنسانلارنى مانا ئۆزىنىڭكى مانا يەر شارى ۋە كائىناتنى قايسى ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا بۇ توختىتىپ، ئۆزىنىڭكى ئەمىلىنىڭكى ئۆزىنى كائىناتنى ۋەيران قىلىپ، قايتىدىن مانا ئىنسانلارنى تىرىلدۈرۈپ، مانا ئۇ دۇنيادىكى بولغان بارغان ۋاقىتنى ھېسابنى ئېلىشنى قاچان نېمە قىلىدۇ؟ بۇنىڭ ئۈچۈن ئىنسانلارنىڭكى ئۆزى بۇ يەردە داۋاملىشىشى كېرەك. مانا بۇ ئىنساننىڭكى ئىبارەت بولغان بۇ جىنسىنىڭكى يەر شارىدا داۋاملىشىش ئۈچۈن، نەسىبىنىڭكى ئۆزى ئۈزۈلدۈرمەي، مانا داۋاملىشىش ئۈچۈن ئاللا تائالا مانا بۇ قىز بىلەن ئوغۇلنىڭكى ئىككىسىنىڭكى بىر يەرگە كېلىش ئارقىلىق بۇ نىكاھدىن ئىبارەت بولغان بۇ شەرەپلىك نەرسە قىلىش بىلەن بىرلىكتە، مانا ئۆزىگە ئوخشايدىغان يەنە بىر پەرزەنتنى ۋۇجۇدقا ئەكېلىش. مانا بۇ پەرزەنتنى ۋۇجۇدقا ئەكېلىشنىڭكى سەۋەبىنى، مانا قىز ئوغۇلنىڭكى ئۆزى بىر يەرگە كىرىپ، مانا ئۆزىنىڭكى نەپسىنى قاندۇرۇش بىلەن بىللە، مانا شۇ ئىشتىن ئاندىن بىر پەرزەنتنى ۋۇجۇدقا كېلىشىنى شۇ بەكىتتى. بەكەتكەندىن كېيىن، مانا بۇنىڭدا ئاللا تائالا نېمە دېدى؟ ئاللا تائالا مانا بۇنىڭغا نىسبەتەن ئىككىڭلار توي قىلىپ، مۇشۇ شەكىلدە قىلساڭلار، نەسلى نەسلىنىڭكى نەسلىڭلار داۋاملىشىدۇ، دېدى. مانا بۇنىڭغا قارىتا ئاللا تائالا بۇ يەر شارى ۋە كائىناتقا نىسبەتەن ئىنسانلارنى خەلىپە قىلىشتا ئاللا تائالا، يەنى ئورۇنباسارلىق باشار قىلىشتا ئاللا مانا سۈرە بەقەرىنىڭكى ئۆزىدە، وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها ويفسد فيها ويسفك الدماء دېگەن مۇشۇ ئايەتتە، مانا ئاللا تائالا شۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ياراتماقچى بولۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەرىشتەگە ئاللا تائالا شۇنداق دېگەن. ئاللا تائالا مانا شۇنداق دەپ، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىش ۋاقتىنىڭكى ئۆزىدە ئىرادە، يەنى ئىلاھىي ئىرادە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا يارىتىمەن دەيدىغان بىر ئىرادە تەقەززا قىلدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا پەرىشتەگە، يەنى ئادەم ئەلەيھىسسالامنى، يەنى بىز ئىنسانلاردىن بۇرۇن پەرىشتەچۇ بارتى. مانا پەرىشتەنى بۇرۇن ياراتقان ۋە ئۇنىڭدىن باشقا قالغان ئاساسىي نەرسىدىكى ھەممىسى بۇرۇنچۇ ياراتقان. قۇياش بارتى، ئاي بارتى، ئاسمان يۇلتۇز بارتى، زېمىن بارتى. مانا مۇشۇنداق تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا پەرىشتەگە، مەن بۇ يەر شارىغا، يەنى إني جاعل في الأرض، مەن يەر شارىغا خەلىپەتەن، بىر خەلىپە قىلماقچى. يەنى خەلىپە دېگەن ئورۇنباسار. ياكى بولمايدۇ، بىر-بىرسىگە مانا ھالقىسامان، يەنى ھالقا شەكلىدە بىر-بىرسى زەنجىرسامان شەكلىدە مانا قىيامەتكە داۋاملىشىدىغان، بىرسى ئۆلۈپ كەتسە ئۇنىڭ ئورنىغا بىرسى باسىدىغان، ياكى بولمايدۇ يەنە بىرسى باسىدىغان مۇشۇنداق بىر مەخلۇقنى مەن ياراتماقچى، دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پەرىشتىلەر دېدىكى، بۇ ئاللا تائالا بۇ پەرىشتىلەرگە دېگەندىكى، پەرىشتىلەر دېدىكى، أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء. ئى ئاللا، سەن مۇشۇ يەر شارىدا مانا بۇزۇق ئىش قىلىدىغان، خاتا ئىشنى قىلىدىغان، شۇنىڭدەك قان تۆكىدىغان بىر مەخلۇقنى سەن قىلماقچىمۇ؟ دېدى. ئەمدى پەرىشتەنىڭ ئۆزى بۇنى قانداق بىلىدۇ؟ چۈنكى مۇپەسسىر ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، ئىنسانلاردىن بۇرۇن، يەنى ئادەم ئەلەيھىسسالامدىن بۇرۇن ئاللا تائالا جىن، يەنى جان دېگەن بىر مەخلۇقنى ياراتقان. بۇ مەخلۇقنى يارىتىپ، مانا بۇلار مانا شۇنداق ياشاڭلار توغرا دېسە ئۇنىماي، ئۇلار شۇ بۇزۇق ئىش قىلىپ، بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، مۇشۇنداق قىلغاندىكىن ئاللا تائالا ئۇنى ۋەيران قىلىپ، ئۇنى سۈرگۈن قىلىپ، ياشاش ھوقۇقىنى ھەممىنى ئېلىپ، مانا ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىشقا شۇ ئىرادە قىلغان. مانا بۇ پەرىشتەنىڭكى پەرىشتەنىڭكى بۇنداق ئىشنى بۇ تېخى يارىتىلماي تۇرۇپ، بۇنداق ئىشنى بىلىشنىڭكى ئۆزى، مانا بۇرۇن ئۆتكەن ئاشۇ يەر شارىدا ياشىغان ئاشۇ مەخلۇقاتلار ۋە ئۇنىڭدىن باشقا، يەنە بۇرۇن بىر قانچە يەنى جانلىقلار ئۆتتى دېگەن مۇنداقمۇ كۆز قاراشچۇ بار. ئانداق بولغاندىكىن مۇشۇنى قاراپ پەرىشتە مۇشۇ گەپنى بىلگەن. قانداق قىلىپ بۇ ئىنسانلار بۇزۇق ئىش قىلىش بىلەن قان تۆكۈش ئىشىنى قانداق بىلىدۇ دېسە، مانا بۇرۇنقى ئەھۋاللارغا قاراپ مانا مۇشۇنداق بىلگەن. ياكى بولمايدۇ، پەرىشتەنىڭكى بۇنداق بىلىشىنىڭكى ئۆزى يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ يەردە ياراتقاندىكى خەلىپە قىلىپ، جەزمەن يەر شارىنىڭ جىنسى بولىدۇ. جىنس بولغاندىكىن بۇ جىنسىگە نەپس ئۇ يەردىن چىقىدۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن بىلدى دېگەنلىرىمۇ بار. ئانداق بولغاندىكىن پەرىشتەنىڭكى ئۆزى سىلەر مۇشۇنداق بىر مەخلۇقنى قىلماقچىمۇ؟ بىر-بىرسى بىلەن ئۇرۇشىدىغان، بۇزۇق ئىش قىلىدىغان، ھارام، گۇناھ مەسىيەت، مانا ئىنسانلارغا لايىق بولمىغان مۇشۇنداق ئىشلار قىلىدىغان بىر مەخلۇق. ئۇنىڭدىن باشقا بىر-بىرسىنى ئۆلتۈرۈشىدىغان، مانا بىر-بىرسىنى ئۆلتۈرۈش مۇشۇنداق قىلىدىغان بىر مەخلۇق قىلاملا، يا ئاللا، دەپ شۇنداقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، مانا ئاللا تائالا شۇنداق دەيدىكى، يەنە پەرىشتە دەيدىكى، «ۋە نەھنۇ نۇسەببىھۇ بىھەمدىك ۋە نۇقەددىسۇ لەك.» مانا بىز بولساق سىلىگە ھەمد ئېيتىمىز. سىلىنى پۈتۈن ئەيىب، نۇقسان ۋە ئاجىزلىقلارنىڭكى ئۆزىدىن بىز سىلىنىچۇ پاكىزلايمىز. يەنى ئەلھەمدۇلىللا ۋە سۇبھاناللا دېيىش ئارقىلىق بىز سىلىگە داۋاملىق ئىبادەتچۇ قىلىمىز. ئەگەر يارىتىشتا مەقسەتنىڭكى ئۆزى، مانا سىلىگە ئىبادەت قىلىش، سىلىگە قۇلچىلىق قىلىش بولغان بولسا، بىز قىلىمىز. مانا بىز دېگەن كېچىمۇ كۈندۈز، مانا ھېچقانداق ھېرىپ قالمايمىز، زېرىكىپ قالمايمىز، بىر ئىشىم بار دەپ توختاپ قالمايمىز ياكى غەپلەت ۋاسىتە دەپ يا سەھۋەن بۇنداق بىر ئىش بولمايدۇ. پەقەت بىزنىڭكى قىلىدىغان ئىشىمىز سىلىگە قۇلچىلىق قىلىش. مانا سىلىگە قۇلچىلىق قىلىش. بىز قىلىۋاتساق، ئۇنداق بولغاندا مۇشۇنداق بىر مەخلۇقنى قىلاملا يا ئاللا دېگەن ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا مانا دېدىكى، «ئىننى ئەئلەمۇ ما لا تەئلەمۇن.» جەزمەن مەن سىلەر بىلمەيدىغان نەرسىنى مەن بىلىمەن. مەن ئىلاھ، سىلەر نېمە؟ ئۇ مەخلۇق. ئۇنداق بولغاندىكىن مېنىڭكى مەلۇماتىم سىلىنىڭكىدىن نەچچە ھەسسە نېمە ئۇ يۇقىرى. دەپ مانا ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتتە مانا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان پۈتكۈل مانا يەر شارىدىكى ئىنسانلارنىڭ ئاتىسىنى مانا مۇشۇ يارىتىشتا مانا خەلىپە قىلىپ يارىتىشنىكى بۇ يەردە ئاللاچۇ دېگەن. يەنى دېمەك، ئادەم ئەلەيھىسسالامنى مۇشۇ خەلىپە قىلىپ يارىتىپتۇ. ئىنسانلارنىڭكى ھەممىسى ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى. ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ يەر شارىنىڭكى ئۆزىدە ئىنسانلارنىڭكى ئۆزى ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبارى بىلەن بۇ يەر شارىدا داۋاملاشسا، جەزمەن ئادەم ئەلەيھىسسالامنىڭ پۇشتىدا چۈشكەن ئىنسانلارنىڭكى ئۆزىچۇ نېمە قىلىش كېرەك؟ بۇ يەر داۋاملىشىش كېرەك. مانا ئادەم ئەلەيھىسسالام يارىتىپ، ئاللا تائالا مەڭگۈ ياشايدىغان قىلمىدى. مەلۇم مۇددەت ياشىغاندىن كېيىن ئۇنى بۇ دۇنيادىن، مانا ئۇ، بۇ دۇنيادىن ۋىدالىشىپ، ئەمدى ئەسلى يۇرتى بولغان مانا ئاخىرەت دۇنياسىغا كېتىدىغاننى شۇ بەكىتتى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبارەن نېمە دېمەكچى ئەمدى؟ يېڭى بىر نەسىلچۇ داۋاملىشىش كېرەك. يەنى ئىنسان داۋاملىشىش كېرەك. ئىنسان داۋاملىشىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ مانا ئەر بىلەن ئايال ئىككىسى بىر يەرگە كېلىشى كېرەك. بۇ نىكاھ دەيمىز بۇنى. مانا بۇ نىكاھ قىلىش ئارقىلىق نىكاھدىكى مەقسەت مانا بۇ نەسىل قالدۇرۇش. بۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىكى مانا نىكاھنىڭكى ئۈستىگە ئەر-ئايال ئىككىسىدىكى بىر يەرگە كىرىپ نىكاھ قىلىشتىكى ئاساس ھېكمەت ۋە سەۋەب، يەنى غايە نېمىكەن؟ پەرزەنت. بالا قالدۇرۇش. بالا قالدۇرۇش ئارقىلىق قىيامەتكىچە ئاللا تەقدىر قىلغان زامانغا قەدەر بۇنىڭكى نەسلىنى يەر شارىچۇ ئۇنىڭدا يەر شارىنىڭكى ئۆزى داۋاملىشىش. بۇنى مەقسەت قىلىدۇ نىكاھنىڭكى ئۆزى. بۇنىڭدىن باشقىچۇ، يەنە باشقا ھېكمەتلەرمۇ بار. مانا باشقا ھېكمەتلەر، مەسىلەن، ھەر ئىككىلى تەرەپنىڭكى ئۆزىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم ھەدىسىدە دەيدۇ، باشقا ئايەتلەردىمۇ بار. مانا ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ئىككىسى، ھەر ئىككىلىسى ئۆزىنىڭ گۇناھى مەقسەتتىن نېمە قىلىش، ئۇنىڭدىن ساقلاش. مانا ئۆزىنىڭكى كۆزىنى، ئۆزىنىڭكى كۆڭلىنى دەرھال ئۇ يەردە نېمە قىلىش، توي قىلىش ئارقىلىق ئۇنى توختىتىش. مانا ھارام نەرسە قارىمايدىغان، تۇتمايدىغان، خىيال قىلمايدىغان، ئۇ ئىشقا بارمايدىغان ھەم قىز، ھەم ئوغۇل بالا. ھەر ئىككىلىسى بۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ مانا بۇ ئىشلارنى شۇ قىلىدۇ. چوڭ بىر ئىش. ئۇنىڭدىن باشقا، ھەر ئىككىلىسى مانا ئاللا تائالا ھەر ئىككىلىسىگە قويغان بىر نېمەت بار. ئۇ نېمەت قاۋۇ؟ مانا بۇ قىز بالىنىڭ ۋۇجۇدى بىر ئەر پايدىلىنالىغان بىر ھۇزۇر ھالاۋەتتىن ئىبارەت بولغان بىر نېمەت بار. شۇنىڭدەك ئەرنىڭكى ۋۇجۇدىدا قويغان ئاياللارنىڭكى پايدىلىنىدىغان بىر ھۇزۇر نېمەت، بۇ نەرسىچۇ بار، يەنى شەھۋەت. بۇنىڭدىن نېمە قىلىش؟ ئۇنىڭدىن ھۇزۇر ھالاۋەتچۇ ئېلىش. مانا بۇ. مانا بۇ مەقسەت ئاساسەن. مانا مۇشۇنداق ئاللا تائالا مانا بۇ ئەر-ئايال مۇشۇنداق ياتىش بىلەن بىرگە، شۇنىڭ بىلەن بىرگە ئىككىسى، يەنى غايە ئۇ، ئىككىسى بىر-بىرسىنىڭكى ئۈستىگە پايدا ئېلىش، ئەر دېگەن ئايالدىن، ئايال دېگەن ئەردىن. مانا پايدا ئېلىشتىن ئىبارەت بولغان، ھۇزۇر-ھالاۋەت ئېلىش، مەنپەئەت ئېلىش، شەھۋەت، يەنى لەززەت ئېلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىنىچۇ قويغان. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن، مانا مۇشۇنى ئېلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئەر-ئايال ھەر ئىككىلىسى ئاللاغا نېمە قىلىدۇ ئاندىن؟ شۈكۈرچۇ ئېيتىدۇ. شۈكۈر ئېيتىپ ئاللا كۆردىمۇ؟ شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە مانا بۇ ئەر-ئايالنى، يەنى ئايالنىڭ ئۆزىنى ئەرنىڭكى جىنسىدىن، ئۆزىدىن يارىتىشتىكى مەقسىتى بىر قانچە يەردە مانا ھەم مىننەت ۋە مانا ئېھسان قىلدىم دەپ، مانا ئىنسانلارغا ئاللا تائالانىڭكى دېيىشنىڭكى سەۋەبىچۇ شۇ. مانا بۇ قاراپ باقساق، بۇ ئەر-ئايالدارچىلىق ئوتتۇرىسىدىكى لەززەت ۋە شەھۋەت، بۇ باشقا ھېچقانداق بىر لەززەت ۋە شەھۋەتكە نېمە قىلمايدۇ؟ مانا بۇنىڭغا ئوخشىمايدۇ. ھەممىمىز بۇنىچۇ بىلىمىز، توي قىلغان ئادەملەرنىڭ ئۆزى. مانا مۇشۇنى دەپ نەچچە ئادەمنىڭكى ئۆزى ۋەيران بولۇپ كېتىپ بارغانلىقىنى، ھەر خاتا ئىشنى قىلىۋاتقانلىقىنى، ئاخىرىغا بېرىپ ھېلەك بولۇپ ئۆلۈپ كېتىۋاتقانلىقىنىچۇ، ئاشۇنىچۇ كۆرىمىز. بۇ نېمە؟ ئالاھىدە بىر نېمەت. بۇ نېمەت. بۇ نېمەتنىڭكى ئۆزى مانا بۇ پايدىلىنىش مەسىلىسى نورمال، توغرا بىر شەكىلدە بولمىسا، چېكىدىن ئېشىپ كەتكەن بولسا، ئۇ چاغ ئۆزى ھازىرقى دۇنيانىڭكىدەك نىكاھ قىلىشتىكى مەقسەت پەقەت ئىككى تەرەپ ھۇزۇر-ھالاۋەتى، لەززەت ئېلىشتىن ئىبارەت بولغان نەرسە دەپ، مانا ھازىرقى دۇنيادىكى نىكاھنىڭكى، ئەر بىلەن ئايال ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئالاقىنىڭكى ئاساس غايىسى مۇشۇ دەپ بەكىتىۋالغان ۋاقىت ئۆزىدە، مانا ھازىرقى ھالەتچۇ چىقىدۇ. مانا ھازىرقى ھالەتكە قاراپ باقساق، بۇ ئەر-ئايال مانا توي قىلىدۇ، توي قىلىشنىڭ ئۆزى نېمە ئۈچۈن بالا كۆرمەيدۇ؟ نېمە ئۈچۈن تەرەققىي تاپتى ۋە ھاكازا دەۋاتقان سانائەتلەشكەن دۆلەتلەرنىڭكى نوپۇسى كېمىيىپ كېتىدۇ؟ چۈنكى ئۇلارنىڭكى ئەسلى ھېلىقى ھايات، مانا بۇ ھېلىقى توغرا بىر پىرىنسىپ بولغان، توغرا بىر يۆنىلىش بولغان بىر ئىدېئولوگىيەگە قارىتا بىر ئىشەنمىگەندىن كېيىن، ئۇلارنىڭكى ئىدېئولوگىيىسى خاتا بولغاندىن كېيىن، ئۇ يەردىكى نېمىسى پەقەت ھەممە نەرسە قىلىپ بېقىپ، يەنە لەززەتنىڭ ئۆزى ئاشۇ يەردە باركەن دەپ، پۈتۈن ئەس-ھوشىنى شۇ ئارقىلىق مانا ئاشۇ يەردە تاپتۇق دەپ، بالا بىلەن كارى يوق، ئىككىسى پەقەتلا مۇشۇ دۇنيانىڭكى ئۆزىدە مانا لەززەت ئېلىپ، بىر-بىرسىدىن ھۇزۇر-ھالاۋەت ئېلىۋالسا، لەززەت ئېلىۋالسا بولىدۇ، شۇنىڭغا يېتىۋالساق بولىدۇ دەپ، شۇنىڭ بىلەن توختاپ قېلىپ، ئاندىن كېيىن مانا پەرزەنتنى كۆرۈشتىن ئىبارەت بولغان بۇ غايە، ئاساس مەقسەتنىچۇ بۇنى قىلمايۋاتىدۇ. قىلمىغاندىن كېيىن ئۇلارنىڭكى ئەھۋالى قانداق ھالەتكە كېلىۋاتىدۇ، ھەممىمىزگە مەلۇم. مانا بۇ، مانا نوپۇس ئازلاۋاتىدۇ. نوپۇس ئازلاۋاتقاندىن كېيىن ھەر خىل شەكىل، ھەر قانداق ھىيلە بىلەن مۇشۇ بىردەم مۇلتەجىنى قوبۇل قىلىمىز، بىز ئىنسانپەرۋەرلىكى دەپ، ياكى بىز ئىنسان ھوقۇقىنى قوغدايدىغان كىشى، جاپا مۇشەققەت، مۇشۇنداق ئېزىلىپ كەتكەن مىللەتنى قوغدايمىز. مۇشۇنداق كەلسە بىز مۇساپىرپەرۋەر. ۋاي بىزنى نوپۇسقا ئالىمىز دەپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى مۇشۇ ئازلاپ كېتىپ قالغان نوپۇسنىڭ ئۆزىنى مانا باشقا يەردىن كەلگەن ئادەملەر ئارقىلىق بۇنىچۇ تولۇقلاشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشلارنىچۇ قىلىۋاتىدۇ، يەنى مۇشۇ سىياسەتنى قوللىنىۋاتىدۇ. بۇنى ھەممىمىز نېمە قىلىۋاتىمىز، بۇنى بىلىۋاتىمىز. ئەسلى نىكاھ قىلىشتىكى ئاساسىي مەقسەت بۇ لەززەت، ئۇنىڭكى ئەگەشكى. ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھۇزۇر-ھالاۋەت ئېلىش، مانا ئەر-ئايال ئىككىسى بىر يەرگە كەلگەن ۋاقىتتا سەكىنەت ۋە بىر-بىرىگە خۇشاللىق، مۇشۇنداق بولۇشنىڭكى ئۆزى، بۇ غايەتتىن نېمە، ئۇ غايىنىڭكى ئۆزىدىن بۇ ئىككىنچى، ئۈچىنچى ئورۇندا تۇرىدىغان نەرسىنىڭكى ئۆزىچۇ شۇ. بولمىسا بۇ ئەر-ئايال مەسىلەن بالاغەت يەتكەندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە شۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسە نېمە قىلىدۇ؟ تۇغىدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ يەنى دېمەك، ئەر-ئايالنىڭكى بىر يەرگە كېلىشنىڭكى ئاساسىي مەقسەتنىڭكى ئۆزى پەرزەنت قالدۇرۇش. پەرزەنت قالدۇرۇش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەر شارىدىن ئىبارەت بولغان، مانا بۇ يەرنىڭكى ئۆزىگە ئىگىچۇ چىقىش. بۇ ئىگە چىقىدىغان ئىنسانلارنىڭكى نەسلىچۇ قۇرۇپ كەتمەسلىكىچۇ كېرەك. مانا بۇ ئەڭ مۇھىم بولغان، مانا نىكاھنىڭكى نىشانىچۇ بۇ. يەنى ھېكمەت ھەم سەۋەبىچۇ، مانا بۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا مۇشۇنداق مۇھىم بىر نېمە بولغانلىقى ئۈچۈن، بۇ ئەر-ئايال ئىككىسىدىكى ئوتتۇرىدىكى بىر يەرگە كېلىشتىكى ئۆزىدە شۇ ئىسلام دىن مانا ئالاھىدە ئەھمىيەت بېرىپ، بۇنىڭغا قارىتا رەسمىي نىزام ۋە تۈزۈم نېمە قىلدى؟ ئۇنىڭغا بەكىتتى. شۇ نىزام تۈزۈم قىلىش ئارقىلىق، شۇ نىزام، ئىسلامنىڭكى كۆرسىتىپ بەرگەن نىزام ۋە تۈزۈمدىن، يەنى نىكاھ قانۇنىغا ئاساسەن شۇنداق بىر توغرا ئىش قىلمىساق قەتئىي بولمايدىغانلىقى، بۇ تۈپتىن خاتا ئىش قىلىدىغانلىقىنىڭكى ئۈستىدە نېمە قىلىۋاتىدۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىچۇ قويۇۋاتىدۇ. مانا بۇ ئىنساننىڭكى ھاياتى دۇنيادا مانا داۋاملىشىش ئۈچۈن جەزمەن بىر ئالاھىدە بىر ئىمتىيازلىق بىر مەخلۇق بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز مانا ھەر تەرەپنى ئويلاش ئارقىلىق، ھەممىنى ئاللا بىلىپ تۇرغاندىكىن، مانا ئىسلام دىنىدىكى نىكاھ قانۇنىدىن ئىبارەت بولغان بۇ قانۇننى چىقىرىپ، مانا بۇ ھاياتىڭىز ئۆزى تۈپتۈز مۇنداق رىتىم، مۇنداق ئۇسۇل، يولنىڭ ئۈستىدە بولسۇن. قالايمىقان ھايۋاندەك مۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ نەسىل قالدۇرۇشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە قالمايدۇ ھازىر، مانا كۆرۈۋاتىمىز. ئىككىسىنىڭكى بىر يەرگە كېلىشىنىڭ ھەممىسى پەقەت مەلۇم مۇددەت، ئازراق بىر مۇددەتنىڭ ئىچىدە بىر كۆڭلى خوش قىلىۋېرىش. مانا بۇنداق بولغان ۋاقتىمىزدا تۇغمايدۇ، تۇغمىغاندىن كېيىن نەسىل ئازلايدۇ، ئىنسانلار ئازلاپ كېتىدۇ. نەسىل ئىنسانلار ئازلاپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە مانا يەر شارىغا مانا ئىگە بولۇش ۋە ئۇنى باشقۇرۇش دېگەن بۇ ئىش شۇ يەردە يوقاپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ نىكاھدىن بولغان ئاساس مەقسەتنىڭكى ئۆزىنى نېمە قىلىش بولغان بولدى؟ خەلىپە قىلىشتىن ئىبارەت بولغان. مانا بۇنى بەكىتىش ئۈچۈن نەسىل قالدۇرۇشچۇ، مانا بۇچۇ بولغان بولدى. يەنە ئاللا تائالا يەنە بۇ نىكاھ قىلىشتىكى مانا مۇشۇنداق بىر ناھايىتى جىق ھېكمەتلەر بار. مانا ئالدىنقى دەرسىمىز دەپ ئۆتتى. يەنە ئاللا تائالا ئۆتۈلدى. ھەم ئاللا تائالا شۇنداق بولۇش ئۈچۈن مانا ئايالنىڭكى ئۆزىنى ئەرنىڭكى ئۆزىنىڭكى جىنسىدىن، يەنى ئەرنىڭكى ئۆزىدىن، يەنى ئەرنىڭكى، يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يەنى قوغۇسىدىن ئاشتاق نېمە قىلغان؟ ياراتقان. چۈنكى ئىككىسى بىر يەر بولمىسا، ئۇ چاغدا بولمايدۇ. بۇ قىلىش ئارقىلىق بۇ بېقىندىن ئېلىپ، ئاشۇ ھېلىقى بېقىندىكى بۇ ئۇستىخان نەرسىنى ئېلىپ، بۇنىڭدىن ئۆرنەك ئېلىش ئارقىلىق بۇنى ياراتقاندىن كېيىن، يەنى دېمەك، ئايال كىشىنىڭكى ئۆزى بۇ ئەر كىشىنىڭكى بىر پارچىسى ئىكەن. ئەگەر شۇ ئەر كىشى، ئايال كىشى بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ بۇ ئەر كىشىنىڭ ئۆزى بۇ تۇرمۇش ھاياتتا كامىل، مۇكەممەلچۇ بولمايدۇ. مانا بۇ توغرىلىق ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى بار. مانا بۇ توي قىلدى دېگەن گەپ ئۆزىنىڭكى دىنىدىكى يېرىمىنى پۈتۈن قىلدى دېگەن مەزمۇندا. ئانداق بولغاندىن كېيىن سىلەر نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ قالغان يېرىمىنى تولۇقلاشقا سىلەر دىققەت قىلىڭلار دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. يەنە بۇ توغرىدا ئاللا تائالا مانا بۇ ئالاھىدە ئىمتىھان قىلىپ، يەنە بىز شۇنداق دەيدىكى، ئاللا تائالا يەنە، «ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون.» يەنە ئاللا تائالانىڭكى بارلىق ۋە بىرلىك ئىكەنلىكىنى، شۇنىڭدەك ئۇ زاتنىڭكى يەنە قۇدرىتى ۋە ئىلمىنىڭكى نەقەدەر بۈيۈك ۋە كاتتا ئىكەنلىكىنى بىلدۈرۈپ تۇرغان شۇنداق بىر دەلىللەر باركى، شۇ دەلىلنىڭ قاتارىدا تۆۋەنكى ئىشتۇر. ئۇ قاۋۇ، مانا ئاللا تائالا سىلىگە ئۆزەڭنىڭكى ئۆزىدىن بىر جۈپ قىلىپ نېمە قىلدى؟ جۈپلارنىچۇ ياراتتى. ئۆزەڭنىدىن، يەنى ئۆزەڭنىڭ نەپسىدىن، يەنى ئۆزەڭ ھەر تەرەپكە ئوخشايدىغان مۇشۇنداق جۈپ قىلىپ نېمە قىلدى؟ ياراتتى. مانا بۇ ئەخلاقتا ھەممە نەرسە بىز ئۆزەڭگە ئوخشايدىغان بىر ئىنسان. مۇشۇنداق گەپ قىلالايدىغان، ھېسسىيات قىلالايدىغان، مېڭىپ تۇرالىغان مۇشۇ ئۆزەڭدە بىر جۈپلۈك قىلىپ ئاللا مۇشۇنداقچۇ ياراتتى. ياراتقان بولغاندىن كېيىن، ئەسلى بۇ ئىنسان ئىنسان بولغاندىن كېيىن شۇ ئارقىلىق ئۆزى ئىش قىلىۋەرسە بولدى. لېكىن بۇنىڭغا قارىتا ئاللا ئاياللارنى مۇشۇ ئەر كىشىلەرنىڭكى ئاشۇ ھەمراھى بولسۇن، ھەم بۇ ھاياتنى داۋاملاشتۇرسۇن دەپ، ئۆزىگە نەپرەتلەنىپ قالمىسۇن دەپ، ئىنسانلارنىڭ، ئەر كىشىلەرنىڭكى ئۆزىگە ئوخشايدىغان ياكى ئۆزىنىڭ بەدىنىدىن نېمە قىلىپ بىر ئاياللارنى چوق قىلىپ ياراتتى. يەنى مۇنداق چىقىپ ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئەر ئاياللىق، يەنى يۇقىرىقى باشقا ئايەتلەرگە ئاساسەن ھەم ھەدىسكە ئاساسەن، ھەر بىر ئەرنىڭكى بىر ئايال بىلەن مۇشۇنداق بىر يەرگە كېلىشلىك ئۆزى، يەنى ئاللا ئۆزى بىلىدۇ. ئاللا ئۆزى بىلىدۇ. ئەمدى بىز ئۇنى كۆرمىگەندىن كېيىن، يەنى دېمەك، ئاش ئاياللارنىڭكى ئۆزى مۇشۇ ئەر كىشىدىكى ئاش مەلۇم بىر يېرىدىن، ئاش يەردىن ئېلىنغانلىقى مەلۇم. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردە ئىككىسى ئاپتوماتىك ھالەتتە بىر-بىرسىنى ياخشى كۆرۈشۈپ، بىر-بىرسىنى مۇشۇنداق پۈتۈنلىشىپ قىلىدىغان ئىش، مانا بۇچۇ بۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مانا ئەڭ چوڭ ئىش بولغان ئائىلىدىن ئىبارەت بولغان، مانا جەمئىيەتنىڭكى ئاساس، مانا مەركىزى، يەنى مېغىزى بولغان، مانا ئائىلە بۇ يەرگىچۇ ۋۇجۇدقىچۇ كېلىدۇ. مانا بۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن مانا ھاياتچۇ داۋاملىشىدۇ. مانا ئاللا تائالا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مانا مۇشۇنداق ئۆز نەپسىڭدىن مۇشۇنداق جۈپنى ياراتتى. جۈپنى يارىتىش بىلەن بىرلىكتە ئاللا سىلىنىڭكى ئوتتۇرىڭدىچۇ نېمە قىلدى؟ مەۋەددەت. يەنى بىر-بىرسىنى ئىچ-ئىچىدىن ياخشى كۆرىدىغان، پۈتكۈل ۋۇجۇدى بىلەن ياخشى كۆرىدىغان مۇشۇنداقچۇ قىلدى. مانا يەنە شۇنىڭدەك سىلىنى بىر-بىرسىگە، يەنى ئەر ئاياللارنىڭ ئۆزى ئەرنى پۈتۈن ۋۇجۇدى بىلەن ياخشى كۆرىدىغان، پۈتكۈل ۋۇجۇدىنى ئاتاپ بېرىۋاتىدىغان، پۈتكۈل ۋۇجۇدىنى. شۇنىڭدەك بۇنىڭغا قارشى ئاندىن كېيىن ئەرلەرنىڭكى ئۆزى ئاياللارغا نىسبەتەن مېھرى-مۇھەببەت، مانا مۇشۇنداق بولىدىغانچۇ قىلدى. مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئاللانىڭكى بارلىق، بىرلىك ۋە شۇنىڭدەك مانا ئاللانىڭكى ئىلمىسى ۋە قۇدرىتىنىڭكى نەقەدەر كاتتا ئىكەنلىكىنى بىلدۈرمەمدۇ؟ بۇنى ئويلىنىپ باقمامسىلەر؟ ئەمەلىيەتتە ئويلانساقمۇ شۇ ئەمدى. مانا ئاپتوماتىك مانا ئەر-ئايال بىر-بىرسىنى ياخشى كۆرۈۋاتقان، ئايال كىشى شۇنداق مېھرىبان، شۇنداق كۆيۈمجان، ئېرىنى شۇنداق ياخشى كۆرۈپ، پۈتكۈل ۋۇجۇدى بالىلىرىنى. مانا ئەر كىشى بولسا مېنىڭ ئايالىم دەپ پۈتۈن مېھرى-مۇھەببەتنى ھەممىنى شۇ قوغدايدۇ. خۇشال مۇشۇنداق ھالەتتە مەن قىلدۇرىمەن دەپ. مانا بۇ قانداق، كىم قىلالايدۇ بۇنى؟ ھازىر مەسىلەن، ھەر خىل نەرسە ياساپ چىقىرىۋاتىدۇ. ياساپ چىقىرىۋاتقاندىن كېيىن تېلېۋىزور، مەسىلەن، رادىيو، تېلېفون، ھەممە نەرسىنى ئىنسانلار ياساپ چىقىرىۋاتىدۇ. چىقارغاندىن كېيىن ئىنسانلار شۇ نەرسىنىڭ جىنسىنى بىر-بىرسى ياخشى كۆرەلەيدىغان ئاشۇنداق بىر نەرسە قىلالامدا، يەنى ھايات يوق، يەنى مۇنداق جان كىرگۈزەلمەيۋاتىدۇ. يەنى بۇنداق بىر نەرسە يارىتالمايۋاتىدۇ. يەنى ئاللا تائالانىڭكى مانا مۇشۇنداق ياراتقانلىقىنىڭ ئۆزى مانا ئاللانىڭكى قۇدرىتىنىڭكى نەقەدەر مانا كاتتا ئىكەنلىكى، ئۇ زاتنىڭكى ئىلمىسىنىڭكى نەقەدەر ئىكەنلىكىنى بىلدۈرمەمدۇ؟ سىز بۇنى ئويلاپ باقمامسىلەر؟ إن في ذلك لآيات لقوم يتفكرون. جەزمەن مانا مۇشۇ يۇقىرىقى مۇشۇ ئىشتا پىكىر قىلالايدىغان بىر قەۋم ئۈچۈن جەزمەن نېمىلەر بار؟ بىر مۇنچە ئايەتلەر بار. مانا ئاللانىڭكى بارلىق ۋە بىرلىك ۋە ئۇ زاتنىڭكى قۇدرىتى ۋە ئىلمىنىڭكى نەقەدەر مانا بار ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان مانا نەچچە مىڭ نېمىلەر بار؟ دەلىل، پاكىت، ھۆججەتلەرچۇ بار. بۇ كىمگە؟ پىكىر قىلالايدىغان قەۋمگە. پىكرى ساغلام، تەبىئىتى ساغلام بولغان كىشىلەرگە. ئەمما پىكىر قىلالمايدىغانلىقى ئۈچۈن بىلمەيدۇ بۇنى. بىلمەي شۇنىڭ بىلەن مۇشتاق ياشايدىغان ئوخشايمىز، ھايات دېگەن مۇشتاقكەن. ئۇ ئەر كىشى ئايالنى ياخشى كۆرۈپ كەپتۇ، مانى ياخشى، ۋاي دەپ ھازىرقى دۇنيادىكىدەك مانا مۇشۇنداقچۇ ئۆتۈپ كېتىدۇ. ئەمما پىكىر قىلالايدىغانلار ئۈچۈن مۇنداق ئويلىنىپ، مانا مۇشۇ بولمىسا ئىككىسى ئايرىم، ئۆزى ئايرىم-ئايرىم مۇستەقىل ياشىيالايدىغان، مۇستەقىل بىر ئىرادە ۋە مۇستەقىل بىر مانا ئىدېئولوگىيە مەنسۇپ بولغان بىر مەخلۇق، ئۆز ئىشىنى ئۆزى قىلالايدىغان. لېكىن شۇ ئارقىلىق شۇنداق بولسىمۇ قانداق قىلىپ بىر-بىرسى موھتاج بولۇپ قالىدۇ يا ئۇلار؟ بىر-بىرسى ياخشى كۆرىدىغان زات ئاخىرى زات ئاشۇنداق ئۆلەر دەرىجىگە كىرىپ، ھەتتا ئۆلۈپ كېتىدىغان دەرىجىگە قالىدۇ. بۇ نېمە؟ ئاللانىڭ ئاشۇنداق نېمە قىلغانلىقى، مانا ئاشۇ بەركەتكەنلىكىكى، ئاللانىڭكى بىرلىك ۋە بارلىقىنىڭكى، شۇنىڭدەك ئىلمىي، مانا قۇۋۋىتىنىڭكى نەقەدەر، يەنى ئىلمىي قۇدرىتىنىڭكى نەقەدەر كاتتا ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ بۇ يەردە؟ بىلدۈرىدۇ. دەپ مانا ئاللا تائالا بۇ ئايەتتە مۇشتاقچۇ دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا بۇ نىكاھنى قىلىشتىكى ئاساس مەقسەت شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ يەردە جەمئىيەت قۇرۇش ئارقىلىق، مانا نىكاھ قىلدۇق دېگەن گەپ، بىر جەمئىيەتنى بارلىققا ئەكەلدۇق دېگەن گەپ. شۇ جەمئىيەتنى قۇرۇش ئارقىلىق جەمئىيەتتىكى بىرىنچى ئۇلى بولغان، بىرىنچى ئۇرۇقچىسى بولغان، يادروسى بولغان ئائىلىنى نېمە قىلىش؟ قۇرۇش. مانا مۇشۇنداق قۇرۇش ئارقىلىق ئاندىن كېيىن بىر-بىرسىنى ياخشى كۆرىدىغان ئەر-ئايالنى، ئايال-ياخشىنى، بىر-بىرسى بالا-بالىنىڭ ئوتتۇرىسىنى مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مانا شۇنىڭ بىلەن بىرلىكتە، مانا يىراق ئادەمنى يېقىن، يېقىن ئادەم تېخىمۇ يېقىن، مانا مۇشۇنداق بىر ھالەتتە شۇ قىلىش. مانا بۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بىر-بىرسىنى سۆيۈپ، مانا بۇ ھاياتنى داۋاملاشتۇرۇپ، بۇ يەردە نەسىلنى نېمە قىلىش بولغان بولىدۇ؟ مانا داۋاملاشتۇرۇش شۇ بولغانچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ بىر مۇھىم بىر نۇقتا بولغاندىكىن، شۇڭا ئاللا تائالا بۇ نىكاھ توغرۇلۇق قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردىچۇ ئايەتتە نېمە قىلىدۇ بۇ يەردە دەيدۇ. بەك مۇھىم بىر نېمە. ئەمدى نىكاھ قىلىشتىكى ئاساسىي مەقسەتنىكى بىرى، مانا بۇ پەرزەنت قالدۇرۇش. پەرزەنت قالدۇرۇش بولغاندىن كېيىن، ئەگەر بۇ پەرزەنت قالدۇرۇشنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئاياللار تۇغماس بولۇپ كەپتۇ. بۇنى قانداق قىلىش كېرەك؟ بۇ قانداق بولۇپ كەپتۇ؟ بۇنى قانداق قىلىش كېرەك؟ مانا بۇ توغرىدا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر ئادەمگە مۇشۇنداق ئەر-ئايالنى جۈپلاش قىلىش ئارقىلىق، مانا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا ئاللا تائالا، مانا خالىغان كىشىگە، مانا ئەركەك، خالىغان كىشىگە چىشىچۇ بېرىدۇ. يەنى بەزىسىنى تۇغماس قىلىۋاتىدۇ دېگەن، مانا مۇشۇ مەزمۇندىن نېمە بار؟ بۇ يەردىچۇ ئايەتلەرچۇ بار. مانا مۇشۇ ئايەت قارىغان ۋاقتى ئۆزىدە، يەنى بۇ يەردىكى، بۇ ھېلىقى ئايەت قارىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، بۇ توي قىلغان ۋاقتى مەقسەت شۇ بولسىمۇ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە تۇغماسلىق ئىشىچۇ كېلىپ چىقىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسلام دىن، بۇ قانداق قىلىمىز ھەم تۇغماس ۋاقىتنىڭ ئۆزىدە؟ مانا تۇغماس ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇنداق تۇغمايدىغان بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ يەردە، مەسىلەن، ئەرلەرگە نىسبەتەنغۇ باشقا بىر ئىككىنچى بىر ئايالنى ئېلىش بىر ئىسلام دىنىدا رۇخسەت بولغاندىن كېيىن ئۇنداق بىر نېمە قىلىدىغان ئىش بار. ئەگەر ئۇنداق قىلماي يەنە مۇشۇنداق ئۆتۈتۇق دەپ قالسا، مانا بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە دوختۇرلار يو ئامال قىلىپ، يەنى ئامال بولسا بىر ئىشلارنى قىلىش ئارقىلىق مەلۇم دەرىجىدە مانا بۇ تۇغماسلىق بولغان بىر ئىشنىڭكى ئۆزىنى مەلۇم دەرىجىدە نېمە قىلغان، ئۇنى داۋالاپ ساقايتقان. مانا ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە، ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە، مەسىلەن، تۈپ بەبەك دەيدىغان، يەنى سۈنئىي ئۇرۇقلاندۇرۇش قىلىش ئارقىلىق مانا مۇشۇنداق قىلىدىغان بىر ئىشلارچۇ ھازىرچۇ چىقتى. بۇ يەردە ئەر بىلەن ئايالنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق، يەنى، ئەر-ئايالدارچىلىق ئىش بولسىمۇ، لېكىن ئۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى پەرزەنتلىك بولماسلىقنىڭ ئۆزى، بۇنىڭدا بىر قانچە نېمە بار، سەۋەبلەرچۇ بار. ئەسلى، ئاللا تائالا ئىنسان ئەر بىلەن ئايالنى ياراتقان ۋاقتى ئۆزىدە ھەر ئىككىلىسى تېنى ساغلام. يەنى مەلۇم بىر سەۋەبتىن، مەلۇم بىر ئىشلارنىڭكى سەۋەبىدىن، يەنى بۇ ساغلام بولسىمۇ، لېكىن پەرزەنت بولمايدىغان، يەنى ئەرنىڭكى مەنىسى ئۇ دېگەن يەرگە بارمايدىغان ياكى ئاياللارنىڭكى تۇخۇمداندىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى دېگەندەك ئۇ ئۇچقۇچالمايدىغان، شۇ ئارقىلىق مەلۇم دەرىجىدە توساق، مانا مۇشۇنداق بولۇپ قېلىش ئېھتىمالىچۇ بار. مانا مۇشۇنى، مانا بولۇپ قالغاندىكى بۇنىڭ بىلەن ھەر ئىككىلىسىدىن يا ئەر ياكى ئاياللارنىڭكى ئۆزى تۇغماسلىق ئىشىچۇ بۇ يەردە كېلىپ چىقىدىغان گەپ. كېلىپ چىققاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ھازىرقى زامانىمىزدىكى، مەسىلەن، سۈنئىي ئۇرۇقلاندۇرۇش ياكى بولمايدۇ ھازىرقى، باشقا، يەنى تىلغا ئاساسەن، يەنى بىز ياشاۋاتقان يېرگە ئاساسەن تۈپ بەبەك، يەنى نوكەش، يەنى كاناي، دەيدۇ، نو، نېمە قىلىش ئارقىلىق، يەنى ئەر كىشىنىڭكى ۋۇجۇدىدىن، مەنىنى ئېلىش ئارقىلىق، ئايال كىشىنىڭكى رەھىمىسىدىن ئۇ يەردە تۇخۇمداننى چىقىرىش ئارقىلىق، شۇنىڭ بىلەن ئۇنى سىرتقا چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن شۇ يەرگە بىر يەرگە كىرگۈزۈپ، ئۇنىڭدىن كېيىن ئايالنىڭكى رەھىمىسىنىڭكى تېرىسىنىڭكى، يەنى تېرىسىنىڭ ئۈستىگە شۇ يەرگە سېلىپ، ئاندىن بۇ يەرگە چاپلاشتۇرۇپ، شۇ ئارقىلىق نېمە قىلىدىغان ئىش بار؟ مانا ئېلىپ چىقىدىغان ئىش بار، يەنى تۈپنىڭكى ئۆزى ئۇ يەردە ئۇرۇقچۇ قېلىپ قالىدۇ. بۇ قىلىدىغان ئىش. بۇنىڭغا قارىتا ئۇنى قانداق دەيمىز؟ مانا بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز، يەنى ئالىملىرىمىزدىكى كۆپ سانلىق ئالىملار بۇ دۇرۇسچۇ بولمايدۇ دەپ، تازا ئوبدان، بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئايال كىشىنىڭكى بەدەنلىرىنىڭكى ھەممە يېرى نېمە؟ ئۆرەت. ھەممە يېرى ئۆرەت. ئانداق بولغاندىن كېيىن يات بىر ئادەمنىڭكى كۆرۈشى دۇرۇسچۇ ئەمەس. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ ئەر ئەمەس، ئۆزىنىڭكى ئېرىنىڭكى تۇخۇمدان ئالسىغۇ بىر گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالماي، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە نومۇر قويسۇن، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئالمىشىپ كېتىدىغان بىر ئېھتىماللىقىچۇ بۇ يەردە بولىدۇ. يەنە بىرسىگە، ئاندىن كېيىن ئايال كىشىنىڭكى ئۆزىدىن، مانا بۇ جىنسىي ئەزاسىدىن بۇ يەردە ھېلىقى تۇخۇمداننى ئېلىش ئارقىلىق نېمە قىلغان ۋاقىت ئۆزىدە بۇ ئەر كىشىنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلغان گەپ؟ كۆرىدىغان گەپ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئايالنىڭكى بۇ ھاياتى بۇ يەردە نېمە بولغان بۇ تەھلىكىگە ئۇچقۇچىدۇ. تەھلىكىگە ئۇچقاچقاندىن كېيىن شۇ ۋاقىتتا ھاياتى بۇ يەردە خەتەر. بۇنداق بىر ئەھۋاللارنى نېمە قىلىدۇ؟ كېلىپ چىقىدۇ. مانا مۇشۇ ئەھۋاللارغا نىسبەتەن ھەم مەنىنىڭكى ئۆزى، ئەر كىشىنىڭكى ئۆزىدىكى ئېرى بولماي، باشقا بىر ئەر كىشىنىڭكى مەنىنى سېلىشچۇ بۇ يەردە بولۇپ قېلىشىچۇ مۇمكىن. مانا مۇشۇنداق ئېھتىمالغا ئاساسەن، ئىسلام دىنىمىزدىكى ئۆلىمالىرىمىزنىڭكى مەلۇم، يەنى كۆپ سانلىق مانا بۇنداق بىر ئىشنى قىلىشقا مەن بولمايدۇ دەپ پەيغەمبەر مۇشۇنداقچە قارايدۇ. بۇنىڭغا قارىتا نېمە ئۈچۈن دېسە، چۈنكى ئايالنىڭكى رەھىمىغا ئۆزىنىڭكى ئېرىنىڭكى نېمىسىنى قويۇپ قال ماقۇل، مەنى، ئېلىپ ئۇنداق قىلسىغۇ بىر گەپ، مەنى كەلمەيدىغان بولۇپ قېلىپ، ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئۇ چاغدا باشقا بىر ئەرنىڭكىنى قويۇش كېرەك. باشقا بىر ئەرنىڭكىنى ئۇ چاغدا قويغان ۋاقتى ئۆزىدە، بۇ يەردە تۇغۇلغان بالىنىڭكى ئۆزى، مانا بۇ ئەرنىڭكى بالىسى بولماستىن، باشقا بىر ئادەمنىڭكى بالىسىچۇ بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالا ئۇ ئادەمنىڭ بالىسىچۇ ئەمەس. بالىسى بولمىغاندىكىن بۇ يەردە ياخشى بىر يات بىر ئادەمنىڭكى بالىسىنىڭكى ئۆزىنى مېنىڭ بالام يا باشقا بىر سۇنىڭكى، باشقا بىر ئادەمنىڭ بولغان نەرسىنىڭ ئۆزى مېنىڭ بالام دەيدىغان گەپ بولىدۇ. بۇ نېمە؟ تۈپتىن نېمە؟ يالغانچىلىق ۋە كاززاپ ۋە بۆھتانچىلىقتىن ئىبارەت بولغان بىر نەرسىچۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز بۇ يەردە نەسەبنىڭكى نېمىسى ناھايىتى مۇھىم دەپ بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە قارايدۇ. مانا نەسەبنىڭكى ئۆزى، ئەگەر شۇ ئىش ئاشتاق بولۇپ قالغان بولسا، مانا ئاشتاق تۇغۇلۇپ، ئاشتاق تۇغۇپ نېمە قىلسا، تۇغۇلغان بالىنىڭ ئۆزى ئادەمنىڭكى بالىسى ئەمەس. ئەگەر قىز تۇغۇلۇپ قالسا، مانا ئا قىزنىڭكى ئۆزى ما ئادەمگە نامەھرەم بولىدۇ. نامەھرەم بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ قىزىم دەپ باشقا سۇدىن بولۇپ قالغان بالىنىڭكى ئۆزىنى مېنىڭ قىزىم دېسە ياكى بولمايدۇ. مانا ئاشۇنداق دېيىش ئارقىلىق، ئەنە ئۇ چاغنىڭ ئۆزىدە، مۇشۇنداق قىلىپ قالسا، مەسىلەن، مىراس مەسىلىسى بار، ئۇنىڭدىن باشقا يەنە جىق ئاشۇنداق، مىراس قورۇلىدىغان، مۇشۇنداق بىر ئىشلارچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مىراسنىڭكى ئۆزى ئۆزىنىڭ پۇشتىدىن چۈشكەن. مانا شۇ ئايالنىڭكى ۋۇجۇدى چىققان شۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىدە كەلگەن بالىغا ئاندىن كېيىن مىراسخورلۇق شۇ بولالايدۇ. ئەمما ھەر قانداق بېقىۋالغان بالىنىڭ ئۆزى، مانا بۇ يات بىر ئادەمنىڭ بالىسى بولغاندىن كېيىن ئۇنىڭغا ئىسلام دىنىمىزدا بۇ بېقىۋالغان ئادەمنىڭكى مال-مۈلكى ھېچقانداق مىراس قالمايدۇ. چۈنكى بۇ نېمە ئۇ؟ ئۇ ئادەمنىڭكى بالىسىچۇ ئەمەس. بۇنىڭغا قارىتا ئاشۇنداق بىر يالغان نەرسە بولغان بولسا، قۇرئانى كەرىمدىمۇ بۇنىچۇ نېمە دەيدۇ؟ توغرا خاتاچۇ دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز مانا بۇ ئادەملەرنىڭكى باشقا بىر بالىنى بېقىۋېلىشىچۇ ياخشى ئەمەس، توسىدۇ. بېقىۋالساڭلارچۇ بولمايدۇ دەپ شۇ قارايدۇ. مانا بۇ توغرۇلۇق ئاللا تائالا قۇرئانى كەرىمدە يەنە شۇنداق دەيدىكى، مانا، «وما جعل أدعياءكم أبناءكم.» ئاللا تائالا سىلىنىڭكى بېقىۋالغان، داۋا قىلىپ بېقىۋالغان بالاڭنى سىلىنىڭكى بالاڭنى قىلمىدى. يەنى سىلى مېنىڭ بالامغۇ دەپ باشقا سۇدىن كەلگەن بالىنى ياكى بېقىۋالغان بالىڭىزنى، ۋاي مېنىڭ بالام دەپ ئاغزى دېۋالساڭمۇ، لېكىن ئاللانىڭ دەرگاھىدا سىلىنىڭ بالاڭنى ئەمەس. ذلك قولكم بأفواهكم. پەقەت ۋاي مېنىڭ بالام دېگەنلىكى پەقەت سىلىنىڭكى ئاغزىدىن چىققان گەپ. ئاغزىدىن چىقىۋاتقان گەپ. والله يقول الحق وهو يهدي السبيل. ئاللا تائالا بولغان بولسا ھەقنى دەيدۇ ۋە ئاللا توغرا يولغا نېمە قىلىدۇ؟ باشلايدۇ. ئانداق بولغاندىكىن نېمە دەيدۇ؟ ھەقنى دەيدۇ ۋە توغرا يولغا باشلاپ، ئاللا تائالا شۇنداق دەيدۇكى، ادعوهم لآبائهم هو أقسط عند الله. مانا بۇ بالىنىڭكى ئۆزىنى، سىلەر ئۇلارنى ئۆزىنىڭ ئاتىسى ئۈچۈن قىچىرىڭلار. يەنى ئۇ بالا كىمنىڭ سۈيىدىن كەلگەن بولسا، شۇ بالىنىڭكى ئۆزىنى، شۇ بالىنىڭكى ئاتىسى بىلەن شۇ پالان خېنىمنىڭ، پالان ئەر كىشىنىڭكى، مانا پالان ئەرنىڭكى بالىسى دەپ ئاشتاق نېمە قىلىڭلار؟ قىچىرىڭلار. مانا مۇشۇنداق قىلىش ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ ئادالەت نېمىدۇر؟ ئۇ ئىشتۇر. دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دەيدۇ. ئەگەر فإن لم تعملوا، فإن لم تعلموا آباءهم. ئەگەر بۇنىڭكى كىمنىڭكى بالىلىرى ئىكەنلىكىنى سىلەر بىلمەپسىلەر. ئۇلارنىڭ ئاتىسىچۇ بىلمەپسىلەر. ئۇ چاغ كىمۇ، كىمنى تۇغۇلدى ئۇقماپسىلەر، مەسىلەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ ئاللا تائالا، فإخوانكم في الدين ومواليكم. ئۇنداق بولغاندىكىن، بۇلار سىلىنىڭكى دىندىكى قېرىندىشىڭلار. مېنىڭ قېرىندىشىم دەڭلار، مېنىڭ بالام دېمەڭلار، دەپ، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇشتاقچۇ دەيدۇ. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدا، ئۆزىنىڭكى ئاتىسى بولمىغان كىشىنىڭكى ئۆزىنى مېنىڭ ئاتام دەپ داۋا قىلغان بولسا، مېنىڭ بۇنىڭغا قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق نېمە دېگەن، شۇنداق ناھايىتى قاتتىق تەھدىت ئاساسىدا مۇشتاق بىر سۆزنىچۇ دېگەن. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ليس من رجل ادعى لغير أبيه وهو يعلم إلا كفر. پەيغەمبەر مۇشۇنداق دەيدۇ. ئەمەس، بىر كىشىكى ئۆزىنىڭكى ئاتىسىغا غەيرىي بولغان بىر ئادەمنىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ؟ ئۇ مېنىڭكى دادام، مېنىڭ ئاتام دەپ داۋا قىپتۇ. مانا داۋا قىلىپ، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئاتىسى ئەمەس ئىكەنلىكىنى بىلىپ تۇرىدىكەن. بىلىپ تۇرىدىغان مۇشۇنداق بىر كىشى يوق. مانا مۇشۇنداق كىشىلەر بولۇپ قالغان بولسا، ئۇ دىندىن چىقتى، كاپىر بولدى دەيدۇ. بۇ كاپىر دەيدۇ، إلا كفر. دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشتاق دېدى. ئەمدى ئانداق بولغاندىكىن بىر ئادەمكى ئۆزى ئۈچۈن بولمىغان بىر نەرسە داۋا قىلىپتۇ. يەنى ئۆزىنىڭ ئەمەسكەن، يا ئاتىسى ئۆزىنىڭ ئەمەس، ئاپىسىنىڭ ئۆزى ئەمەس، يا ما مال ئۆزىنىڭ ئەمەس، يا ما ئىش ئۆزىنىڭ ئەمەس. ئۆزىنىڭ ئەمەس نەرسىنىڭكى ئۆزىنى باشقا ئادەمنىڭ نەرسىنى مېنىڭ دەپ داۋا قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە دەيدۇ پەيغەمبەر، فليس منا. ئۇلار بىزدىن ئەمەس. يەنە شۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم ئۆزىنىڭكى تۇرىدىغان جايىنىڭكى ئۆزىنى دوزاختىن مانا ياساپ قويسۇن. مەن دوزاخقا كىرىمەن دېسۇن، دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ مۇشۇ ھەدىستە شۇنداق دېگەن. يەنە بىر ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمكى ئۆزى ئاتىسى بولمىغان كىشىنىڭكى ئۆزىنى ئاتىسى ئەمەسلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، داۋا قىلىپ، مېنىڭ ئاتام دەپ، ماڭا مىراس قالدى، مەسىلەن، ھازىرقى دەۋردە بارغۇ كاززاپلار. مېنىڭ ئاتامتى، مەن شۇ ئادەم پۇشتىدىن چىقتىم دەپ ھەر خىل ئىشلار بار. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەننەت ئۇ كىشىگە ھارام. دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىسلام دىنىمىزدا بۇ نەسەب ناھايىتى بەك نېمە مۇھىم. مانا شۇ قاتاردا نەسەب ناھايىتى مۇھىم بولغانلىقى ئۈچۈن ئىسلام دىنىمىز بىر ئادەم بىر ئايالنى قويۇۋەتسە، ئۈچ ھەيز ئىددەت تۇتۇشنىڭكى سەۋەبىچۇ مانا مۇشۇ. نېمە ئۈچۈن بىر ئادەم ئۆزىنى ئايالغا قويۇۋەتسە، ئۈچ ھەيز ئىددەت تۇتقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئايال ئۇ ئەرنىڭكى ئىددىتىدىن، يەنى نىكاھىدىن چىقىدۇ. يەنى قويۇپ بەرگەندىن كېيىن، ئەسلى قويۇۋەتتىم دېسە، تۈگەيدىغان گەپ. لېكىن ئىسلام دىنىمىزدا مۇشۇ نەسەبتىن ئىبارەت بولغان نەرسە ناھايىتى مۇھىم بولغانلىقى ئۈچۈن، بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىنى قويۇۋەتتىم دەپ ئاغزى چىقىپ بولغاندىن كېيىن، يەنە 3 ئاي ئايالنىڭ ئۆزى ئەرگە تەگمەي ساقلاپ تۇرىدۇ. ئەسلى بىر ھەيز بىلەن تۈگەيتتى. بىر ھەيز بىلەن تۈگەيتتى. ئەسلى بۇ ئايالنىڭكى قورسىقىدا بۇ ئادەمنىڭكى سۈيىدە بىر نەرسە قالماپتۇ، يەنى ھامىلىدار بولماپتۇ دەپ بىلەتتى. يەنە شۇنداق بولسىمۇ، تېخىمۇ تەكىتلىنىش ئۈچۈن، شۇڭا نېمە دېدى؟ ئىسلام دىنىمىز ئۈچ ئادەت ساقلاپچۇ تۇرىدۇ. ئۈچ ئادەت ساقلاپ تۇرۇپ، ئۈچىنچى ئادەتتىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئايال ئەرنىڭكى ئىددىتىدىن، نىكاھىدىن چىقىپ كېتىپ، باشقا ئەرگە تەگسە بولىدۇ، دەيدۇ. مانا بۇ نېمە ئۈچۈن؟ بۇ نېمە ئۈچۈن؟ يەنە ئۇنىڭدىن باشقا، بىر ئادەم، مەسىلەن، قۇللۇق دەۋرى دەيلى، بىر ئادەم ئۆزىنىڭكى ئايال قۇل، بىر قۇلنى سېتىۋالغان بولسا، ئۆزىنىڭكى مۈلكى قانداق قىلسا بولىدۇ. لېكىن ئايال قۇلنىڭكى ئۆزىنى سېتىۋالغان بولسا، شۇ سېتىۋالغۇچىنىڭ گەدىنىگە شۇ ئايالنىڭكى ئۆزىنى 1 ئاي ساقلاپ تۇرىدۇ. يەنى بىر ھەيز ساقلاپ تۇرۇپ، ئاشۇ ھەيز كۆرگەندىن كېيىنلا، ھە، ما ئايال ئۆزىنىڭكى بۇرۇنقى خوجىسى بىلەن يېقىنلاشماپتىكەن، بۇ ھامىلىدار بولماپتۇ دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۆزى مۈلكى بولسا قانداق قىلسىچۇ مەيلى دەپ، مانا بۇ ئىسلام دىنىمىز مانا مۇشۇ نېمە قىلىدۇ؟ بەركىتىدۇ. مانا بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە ئىسلام دىنىمىزدا مانا بۇ نەسەبنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى بۇ يەردىچۇ بىلىنىدۇ. شۇنىڭدەك مانا مەن تۈپكە بەك سالدىم، يەنى سۈنئىي مۇشۇنداق بىر تۇغما دەمدە ئاجرىشىپ كەتسەك بولمايدىكەن دەپ ئولتۇرۇپ، مانا ئەر كىشىنى ئەگەر ئۇنداق سۆيمىسەڭ، مەنىنىڭ ئۆزى توغرا بولمايدىغان دەپ كېلىپ قالسا، بولدى، باشقا ئادەمنى دەپ قالسا، بۇ نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. بۇ ھارام. بۇ قەتئىيچۇ بولمايدۇ. مانا مۇشۇنداق ئەگەر ئۆزىنىڭكى ئېرىنىڭكى بولۇپ قالسىغۇ، ھە ماقۇل. رەسمىي بىر ئىشەنچلىك دوختۇر بولۇپ مانداق قىلىپ قالسا بىر گەپ. ئەمما ھازىرقى دوختۇرلارنىڭ ئۆزى كىم كىمگە ئىشىنىشنىڭكى ئۆزىنى بىلگىلى بولمايدۇ. دوختۇرخانىنىڭكى ئىشى بەك نېمە ئۇ؟ قالايمىقان، ئۇ يەر ئادىشىپ كېتىشنىڭكى ئېھتىمالى بار. ھېچكىم گارانتىيە بۇنىڭغا كاپالەت بېرەلمەيدۇ. مانا مۇشۇنداق بىر ئېھتىمال بولغانلىقى ئۈچۈن ئايال كىشىنىڭكى ئۆزى ئەگەر تۇغماس بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق ئىشلارنى قىلىشنى تازا ئوبدانچۇ نېمە قىلغىلى بولمايدۇ، كۆرمەيمىز دەيدىغان مۇشۇنداق مانا جىق ئالىملار مۇشۇنىچۇ قارايدۇ. مانا بۇ بىر شۈبھە. شۈبھە ئىشلار بولغان بولغاندىكىن، ئامال بار مۇشۇنداق شۈبھە ئىشنىڭكى ئۆزىدىن نېمە قىلىنىشى كېرەك؟ ساقلىنىشچۇ كېرەك. ئەمدى ئايال كىشىنى، مەسىلەن، ئايىپ بولدۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشىنى داۋالىتىش مەسىلىسى بار. ئەمدى بىر ئادەم، ئەمدى بۇ مەسىلىگە ئالاقىدار بولغان بۇ چېتىشلىق مەسىلە چىقىپ قالدى. ئايال كىشىلەرنىڭكى ئۆزىنى داۋالىتىش مەسىلىسى بار. ئايال كىشىنىڭكى ئۆزىنى داۋالىتىش، يەنى ئايال كىشىنىڭكى ئۆزى مانا بالاغەت يەتكەندىن كېيىن، يەنى بالاغەت دېگەن ئىسلام دىنى مۇھىم بىر ئىش. بۇ ھەممە شۇنىڭ تاقىشىدۇ. يەنى ئايال قىزى، يەنى قىز بالا بالاغەت، يەنى بالاغەت يەتتى دېگەن گەپنىڭكى ئۆزى قىز بالا ئادەت كۆردى دېگەن گەپ. شۇ بىرىنچى قېتىم ئادەت كۆرگەندىن باشلاپ، ئۇنىڭ ئالدىنلىرىدا مەسىلەن، ئاۋازى ئۆزگىرىدۇ، بىرى يوغان بولىدۇ، ئۇ نېمە؟ ئۇ بىر ئالامەت، ئۇ بەلگە، ئۇ رەسمىي بولمىغان گەپ. ئەمما شۇ بالاغەت يېتىپ رەسمىي يا ئادەت كۆردى، ئاپىسى ئوقۇدى بۇنى، ياكى ئېھتىلام بولدى، قىز بالىمۇ ئېھتىلام بولىدۇ. مانا شۇنىڭ بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي بالاغەت يەتكەن بولىدۇ. شۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ قىز بالا ئەمدى ئەرگە تەگمەي كىچىك بولسىمۇ، بالاغەت يەتكەندىكى ئىسلام دىنىمىزدا رەسمىي چوڭ ئاياللارنىڭ قاتارىدا بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى بارلىق ئەمر پەرمانلىرى ۋە ھۆكۈملىرى شۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ قىز بالىنىڭكى ئۈستىگە قىلىش مانا مەجبۇرچۇ بولىدۇ. مەجبۇر بولغاندىن كېيىن، مانا بالاغەت يەتكەندىن كېيىن بۇ ئايالنىڭكى مانا پۈتۈن بەدەنلىرىنىڭكى ھەممىسى يۈزىدىن ۋە بېغىشتىن باشقا يەرنىڭكى ھەممىسىدىكى يات ئادەمنى كۆرۈشى نېمە بولغان بولىدۇ؟ مانا ھارام بولغان بولىدۇ. ھارام بولغان بولغاندىن كېيىن، مانا بۇ ئايالنىڭكى ئۆزى ئاغرىپ كەپتۇ. مەسىلەن، تۈپ بەبەكنى دەيلى. يەنى ئاش بەبەكنى سالىمىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەگەر ئاياللار سالسىغۇ سەل يەڭگىل، ئەمدى كۆرۈش ئۇنىڭكى نېمىسىدە، ئەمدى ئەرلەر سەپ قالسىچۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تېخى مۇھىم ئەمەس. بىر ئۆلىدىغان، بۇ ئايالنىڭكى شۇ ئۆرەت جايىنى، ئۆرەت بەدەننى كۆرۈشنىڭ ئۆزى بۇ ھارام. بۇ ھارامنى دۇرۇس قىلىدىغان نەرسە نېمە؟ زۆرۈرەت بولۇپ قالسا. ئەز-زەرۇرەت تۇبىھۇل مەھزۇرات دېگەن ئاشۇ ئۇسۇلغا ئاساسەن، زۆرۈر ئىش بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە مەنئى قىلىنغان، ھارام قىلىنغان ئىش، مانا زۆرۈر ئىشنىڭكى تۈگەپ كەتكەن قەدەر بۇ ھالال بولىدۇ دېدى. ئاشۇنداق بىر ئۇسۇل بۇ، ھەم ھەدىستىن، شەرىئەتنىڭكى نېمىسىگە كېلىكلىك. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا نىسبەتەن بۇ ئايالنىڭكى ئۆزى تۇغمىسا، ئۆزى تۇغمىسا، شۇنداق بىر ئۆلۈپ كېتىدىغان يا بىر ئىش بولامدۇ؟ ئۇنداق ئىش يوق. ھايات ياشاۋېرىدۇ. لېكىن پەرزەنت بولماي بىر تەقدىر ئەمدى. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە يەنە زۆرۈر بولمىغان، مۇھىم بولمىغان بىر ئىشنى بۇ ئايال كىشى قوپۇپ ئەمدى ئاشۇ يەردە ئۆزىنىڭكى ئۆرەت جايلىرى، ئۆرەت ئىككى خىل. بىرسى ئۆرەتى غەلىزە، يەنە بىرسى ئۆرەتى خەپىپە. ئۆرەتى غەلىزە دېگەن ئالدى ئارقا ئەزا، ئەر ئايالنىڭكى. ئۆرەتى خەپىپە دېگەن باشقا جاي. ئۇ خەپىپ سەل يەڭگىل ئۆرەت بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۆرەتى خەپىپىنىڭكى ئۆزى، مەن نورمال بىر ئادەم، مەن جىددىي مۇنداق بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە مۇنداق قارىسا، مەسىلەن، ئايال ئاياللارغا ئۇ بولىدىغان گەپ. ئەمدى بۇ ئەرلەرنى قوپۇپ ئۆرەت غەلىزىنى ئاپىرىپ ئۇ يەردە قارىتىپ، ئۇ يەردە بىر ئىش قىلىپ، مۇنداق قىلىشقا نېمە ئېھتىياج بولۇپ قالدى؟ شۇڭا مۇشۇ سەۋەبتىنكى جەھەتتىن شۇڭا ئۆلىمالىرىمىز بۇ، بۇنداق بىر ئىشنى قىلىش تازا ئوبدان ئەمەس دەيدۇ. ئەمما شۇنداق بىر ھارام، شۇنداق بىر ئىشلار بولۇپ قاپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشى ئاغرىپ قاپتۇ. ئەگەر شۇ ئايال كىشىنىڭكى ئۆزى، مەن ئامال بار، ئەر ئايالنى ئاياللا داۋالاش كېرەك. بۇنىڭ ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلار قىز بالىلىرىنىڭكى ئۆزىنى دوختۇرلۇق، ئاياللارنى ئىشىنى قىلىدىغان مۇشۇنداق ئىشلارغا مۇشۇنداق تەربىيەلەشى كېرەك دەيدۇ ئەمدى. بۇ يەردە تەربىيەلىمەي، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە ئەر كىشى باركەن، ئۇ باركەن دېسە بولامدۇ؟ ئۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى يوقىتىش ئۈچۈن ھېچ يەڭگىل بولسا، ئەر كىشىنى قىلغاندا بۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشى داۋالىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قەدەر بۇ نېمە بولغان بولىدۇ؟ داۋالىغانچۇ بولىدۇ. ئەمدى شۇ ئايال كىشىنىڭكى مەن مۇشۇ تۇغماسلىق دېگەن، مۇشۇنداق، مۇشۇ ھارام نەرسىنىڭكى ئۆزىنى مۇباھ قىلىپ ھالالغا ئايلاندۇرىدىغان بىر مەسىلىمۇ ئەمەسمۇ؟ مانا، ئايەتتە دېگىنىمىزدەك بۇ. ئۇنداق بولغاندىكىن، ئايال كىشىنىڭكى ئۆزى ئەگەر زۆرۈر داۋالىنىش بىر ئىش بولۇپ قالغان بولسا، داۋالىنىش بولمايدۇ. بىر ئىشنىڭكى نورمال ئىشنى قىلالمايدۇ. ئۇنىڭدىن باشقا شۇ دورا، شۇ داۋالىغان شۇ دوختۇرنىڭ ئۆزىدە مانا ئەر كىشى، مانا ئايال كىشى يوق. يا باشقا يەردە يوق. شۇ چاغنىڭ ئۆزىدە زۆرۈرەت بولۇپ قالسا، ئايال كىشىنىڭكى ئۆزى داۋالىمىسا بولمايدىغان، يا ئېغىرلىشىپ كېتىدىغان، يا ئىشنى قىلالمايدىغان، ئۇزۇن مۇددەت ساقلاپ قالغان ئىش بولسا، شۇ زۆرۈرەتكە ئاساسەن، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشىنىڭ نەرى ئاغرىق، نە كېسەل بولسا، شۇ يەرنى كۆرەلەيدۇ. باشقا يەرنى كۆرۈشكۈچە بولمايدۇ. ئەمما باشقا يەردە ئاياللار بار، باشقا دوختۇر ئاياللار بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەرلەرنىڭكى بۇ يەرگە داۋالايمەن دەپ بۇنداق قىلىشى، بۇ ھەرگىز نېمە ئەمەس، ئۇ مۇمكىنچۇ ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئەر كىشىنىڭكى دوختۇرنىڭ ئۆزىنى ئۇ يەرگە بېرىپ، ئايال كىشى داۋالايمەن دەپ قىلىشنى نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنى توسۇش كېرەك. ئەمما ئايال كىشى بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشىنىڭكى ئۆزىمۇ، ئايالنىڭكى ئايالىغا نىسبەتەن ئۆرەت جايلىرى قاۋۇ. ئۆرەت جايلىرى ئايالغا، ئاياللارغا نىسبەتەن، مانا ئايالنىڭكى تىزىنىڭكى تەكتىدىن تارتىپ، كىندىكنىڭكى تەكتىگىچە بولغان ئارىلىق ئايال كىشى، ئايال كىشىگە نېمە ئۇ؟ ھارام. مەسىلەن، ئايال كىشىنىڭكى ئايال كىشىگە ھارام دەپ قالىدۇ. ھەم شۇنىڭدا بەزىلەر شۇنى دەپ قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە باشقا ئۆرەتى غەرىز بولمىغان جاينىڭكى ئۆزىدە مانا ئاياللار، مەسىلەن، دۈمبىسىنى يا نېمە كۆرسە بولىدۇ. ئەمما ئۆرەتى غەلىز دېگەن يەرنىڭكى ئۆزىنى، ئەگەر شۇ كۆرمىسە بولمايدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ داۋالىتىش، بۇ نېمە ئۇ ئايال كىشىنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە قاراپ، بۇنداق داۋالىتىشنىڭكى ئۆزى بۇ يەردىچۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمدى ئەر كىشىچۇ؟ ئەر كىشى ئەگەر ئۇ يەردە دوختۇر يوق باشقا، مانا باشقا دوختۇر يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشى داۋالىمىساق بولمايدۇ. يا تۇغۇت ياكى بىر نەرسە بار. ئەمدى باشقا بىر يەردە تۇغۇت مەسىلىسىنىڭ ئۆزى، يا باشقا كېسەلنىڭ ئۆزى باشقا دوختۇرخانا بار، يا ئۇقماي قېپتۇ، يا بىلمەي قېپتۇ، يا جىددىيكەن، زادى بولمىسۇن، بولمىسۇن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە زۆرۈرەت بار، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆرسىچۇ بولىدۇ. كۆرگەن ۋاقىت ئۆزىدە شۇ يەرنى كۆرىدۇ، باشقا يەر قىلىشقىچۇ بولمايدۇ. مانا ئىسلام دىنىمىز، مانا بۇ ئايال كىشىنىڭكى داۋالىنىش مەسىلىسىدىكى ئۆزىدە مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايال كىشىنىڭكى داۋالىنىشتىكى، مانا بۇ تۇغماپتۇ دەپ داۋالىنىشتىكى ئۆزىنىڭكى، مانا بۇ قانداق بىر شەكىلدە بۇ دۇرۇس دەپ قارايدۇ؟ بۇ زۆرۈرەت بولمىسا. شۇنىڭ ئۈچۈن مانا بۇ ئىشلارنىڭكى ئۆزىدىن ئالاھىدە نېمە قىلىش كېرەك؟ دىققەت قىلىش كېرەك. بىزنىڭكى ئاساسەن مانا نىكاھ قىلىشتىكى ئىسلام دىنىمىزدىكى كۆز قارىشىغان ۋە ئۇنىڭدىن باشقا نىكاھ قىلىشقا مەقسەت ناھايىتى جىق. ئىنشائاللا، بۇندىكى دەرسىمىز ھەر بىرسى ئايرىم-ئايرىم يەنە توختىلىشقا ئىمكان بولسا توختىلىمىز. ھازىرقى ئاساس مۇھىم بولغان تەرىپىنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئانداق بولغاندىكىن ھەممىمىزنى ئاللا تائالا مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بويىچە ئەمەل قىلغان ھەقىقىي تەقۋا مۇتتەقى ئالىملاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.